Bonsoir tout le monde. Donc, Radim Dao, le TD2. Le TD2 consiste en l'implémentation du type rationnel sous la forme de numérateur divisé par un dénominateur avec le numérateur est un entier naturel et le dénominateur un entier naturel non nul. Donc, la forme canonique d'un rationnel ou un rationnel avec un numérateur et un dénominateur premier entre eux. Donc, un PGCD اللي هو كيساوي واحد. Donc, la classe rationnelle consiste en deux champs. Numérateur, dénominateur, qui sont des entiers. Donc déjà, puisque درت int, donc ils peuvent accepter des valeurs négatives. D'ici, on va pas le traiter. Au dénominateur, il peut une valeur اللي هي 0. Donc on va le faire de la vérification حتى لو وصل الخدمة. D'accord? Donc, la classe rationnelle qui est numérateur ou dénominateur. Donc les premières questions, الأولانية والثانية والثالثة, il faut définir des constructeurs pour chacune. Le premier constructeur va initialiser les deux champs, numérateur, dénominateur. Le deuxième constructeur va créer un rationnel ou là, construire un rationnel à partir d'un entier. Le troisième va construire un rationnel égal à 0 sur 1. Donc, puisque le premier va initialiser les deux champs, donc il y a deux arguments, il affecter les valeurs des arguments au champ de l'instance. Donc, on a un numérateur ou un dénominateur. Donc, la contrainte qui se pose là, j'ai les noms des champs, mais les noms des arguments de la fonction qui sont les mêmes. Donc, je dois pouvoir différencier les champs ou les champs du constructeur. Donc, on utilise le mot-clé 10. On peut dire 10 points. Donc, il sait que je fais référence à une caractéristique de l'instance. يعني هذا النيميراتور اللي كنهضر عليه ملي كندير نيميراتور ديريكتومون كيعرف بانني كنهضر على النيميراتور ديال لا ميثود ديالي. D'accord, donc on utilise souvent 10 points numérateurs pour faire référence au numérateur de la classe. Pardon. Donc on a un numérateur ou dénominateur les arguments ou j'affecte. Le numérateur j'affecte le champ c'est mon numérateur ou de même pour des dénominateurs. Donc tous des trucs basiques. ما كاينش ما يتشرح هنا. Donc pour la construction d'un rationnel à partir d'un entier كنعرفوا كاملين بان x هي x على واحد. D'accord, donc حيت كاينه une inclusion هنايا pour chaque entier. هنا المجموعه n les entiers naturels inclus في المجموعه q. D'accord, donc الا قلت ان entier يعني كنقول راه ان entier راه بحال ان rationnel علاش حيت x هي x على واحد. Donc pour créer un rationnel à partir d'un entier, le rationnel correspondant هو l'entier على واحد. Donc on donne comme numérateur la valeur de l'entier et comme dénominateur la valeur pardon 1. Donc هنا استعملت واحد الكتابه خاصه. Donc je vais expliquer شنو درت. On pouvait tout simplement faire comme ça. On pouvait faire 10 points numérateur est égal à entier, 10 points dénominateur est égal à 1. هادشي صحيح 100%. علاش حنا ما بغيناش نديرو هكذا حيت كنتعلموا دونك خصنا نستعملوا شي حوايج جداد. باغمي الحوايج الجداد كنلاحظوا بان هاد الخدمه اللي درت هي لا ميم اللي كيديرها الكونستركتور الفوقاني. دونك بحال كنخدم بلو كونستركتور الفوقاني في القلب ديال الكونستركتور ديالي انايا. دونك جو خصني نسول راسي واش نقدر نستعمل الكونستركتور الفوقاني وسط هذا. وي كاين عندي هاد الامكانيه هذه ولكن بشروط. الشرط اللي خاصني نحترم هو ان ملي كنبغي نستعمل ان كونستركتور في القلب ديال ان اوتر كونستركتور خاص لابيل او كونستركتور تكون لا بروميير انستركسيون. وكيفاش كندير هاد لابيل هذا بلو مو كلي 10 كندير 10 كنحل لي بارونتيز. دونك انا كنكتب في وسط لي بارونتيز داكشي اللي بغيت. دونك انا غندير اونتيي هنا. هو كيفاش غادي يعرف انني بغيت نستعمل هاد لو كونستركتور غادي يشوف les paramètres. يقلب على un constructeur qui prend des paramètres. Le premier un entier ou le deuxième ça un entier. غادي يقلب يلقى هذا و il va exécuter le corps ديالو en affectant au numérateur entier ou en affectant au dénominateur واحد. D'accord, اللي خصني نتفكر هو ان هاد الانستركسيون خصها تكون هي الاولى. دونك باش نتاكدوا
غادي ندير une instruction قبل منها، غندير مثلا system.out.println pour afficher un retour à la ligne. غادي يقول لي ما يمكنش هاد l'instruction استعملتي ان كونستركتور في قلب ان كونستركتور، دونك l'instruction اللي فيها لابيل خاصها تكون هي الاولانيه في لو كور du constructeur. Donc on est bien d'accord. Donc le troisième c'est un constructeur qui crée un rationnel اللي هو صفر على واحد. دونك غادي ندير نفس الحاجه، غنستعمل هذا الكونستركتور هذا، غادي نعطيه كوم فالور دو لونشي هي صفر، وغادي يستعمل هو لو كونستركتور اللي فوق منه، وغادي يعطي كوم فالور دو نيميراتور هو صفر والدينوميناتور هو واحد. دونك جو في كريي ان راسيونيل اللي كيساوي صفر على واحد. دونك هادشي باين. Donc pour la quatrième question, il faut définir une méthode retournant la forme canonique d'un rationnel. Donc qu'est-ce que la forme canonique d'un rationnel? Je rappelle, la forme canonique du rationnel, il y a un rationnel tel que le numérateur ou le dénominateur sont premiers entre eux. كيفاش كندوزو من الاولاني للثاني كنديفيزيو النيميراتور والدينوميناتور على البي جي سي دي ديالهم. Donc il faut pouvoir calculer le PGCD ديال النيميراتور والدينوميناتور. Après كندير لا ديفيزيون، كنقسم النيميراتور على البي جي سي دي، الدينوميناتور على البي جي سي دي، كنحصل على لا فورم كانونيك. الا كانوا بروميي اونتر من الاول يعني البي جي سي دي ديالهم هو واحد، دونك كنقسم على واحد وكنقسم على واحد، يعني ما كندير حتى شي تغيير. دونك هاد لا ميثود هادي c'est une méthode qui permet de calculer le PGCD. Donc PGCD de A et B كاين واحد لو كور هنا une méthode récursive. Donc كاين plusieurs façons pour calculer le PGCD هنايا. هاد لا فاصون هادي الا شفتو هنايا كاينه واحد البورسونتاج هو لو ريست ديال الديفيزيون اوكليديان، يعني كنستعملوا لي ديفيزيون اوكليديان سكسيسيف. دونك خصنا نعرفوا في لاغيتميتيك شنو هو ان PGCD ديال دو نومبر. الPGCD ديال دو نومبر هو لو ديرنيي ريست نون نول في لي ديفيزيون اوكليديان سكسيسيف. دونك كنستعملوا لو ميم برينسيپ هنايا، غير هو خص يكون ا ديما اكبر من بي. داكوغ، دونك كنشوفوا داك لو تيست هو الاولاني الا كان اصغر من بي كنبيرموتي لي فالور ديالهم. دونك هذا لو كور ديال هذا ماشي مهم، باسكو الا جاب الله مثلا شي حاجه هكذا سيميلار لهادشي تحطت لنا في ليكزامان، غادي يقول لك اون ديسبوز دون فونكسيون كي كالكول لو بي جي سي ديال دو نومبرز اونتيي، واستعملها ليا في الكالكول دو لا فورم كانونيك. دونك ما غاديش يطلب منك تستعمل ولا تحليه البي جي سي دي تكتب ليه انت لا ميثود، باسكو هذا ماشي هو الهدف ديالو. هو باغي يشوف كيفاش كتعامل مع لي كلاس، لي ميثود دو كلاس، لي ميثود دانستانس ايتترا. دونك pour la forme canonique هي لا ديكلاراسيون ديال لا ميثود هي بابليك راسيونيل فورم كانونيك، ما كتاخذ حتى شي ارغومون، بيان سور ما تاخذ شي ارغومون، نشرح علاش. كتغتورني ان راسيونيل. دونك ديروا في بالكم دوغينافون ملي كنكون خدام في اون كلاس جو ديسبوز توجور دون انستانس، يعني دان ارغومون. انا خدام في لا كلاس عندي ان ارغومون، داكوغ. لارغومون باسكو ملي كنبغي ندير ابل لهاد لا ميثود كيفاش غادي نعيط لها في المين، غادي نكري ان راسيونيل où j'appelle le nom de la variable point le nom de la méthode. Donc ملي كنعيط une variable يعني هي une instance qui est créée، donc هذيك l'instance اللي كنعيط بها هي l'instance courante، كتسمى l'instance courante ديالي. donc je dispose toujours d'une référence vers l'instance courante. donc هادشي اللي خاصكم تبقاو عاقلين عليه ديما، كيفاش j'accède à la référence de l'instance courante بالمو كلي ديست. داكوغ، دونك ملي كندير 10 بوين نيميراتور يعني كنقول ليه ديك لانستانس كورونت انا اللي درت عليها لابيل بور كالكولي لا فورم كانونيك، شوف لي النيميراتور ديالها ولا ريفيرونس ديالها كاينه في لو مو كلي 10. دونك اون فا سابيشوي لهاد النوع ديال الكتابات ديما، باسكو في كاع لي تي غادي هادشي كيبقى يتعاود ديما، دو لي باز ديال اللونغاج جافا. دونك بور كالكولي لا فورم كانونيك دان راسيونيل كنشوف كنحسب لو بي جي سي دي ديال النيميراتور و الدينوميناتور. دونك بي جي سي دي ديال mat.abs 10 numérateur mat.abs j'ai حسبت les valeurs absolues ديال النيميراتور و les valeurs absolues ديال la valeur absolue du dénominateur, parce que j'avais pas fait attention que le numérateur ou le dénominateur sont strictement ou là sont positifs, parce que انا عند بالي كنimpléمونطيو دي راسيونيل كيف ما كانوا، حتى قلت لحقت كنت درتها في الجروب وشي واحد قال لي راه رد البال راه سون دي زونشي ناتورال دونك بوزيتيف. دونك نقدروا نحيدوا هاد مات ابس بشرط اننا ملي نكونوا كنخدموا في المين نعطيو دي فالور بوزيتيف لنوتر راسيونيل في الفالور دي نيميراتور و دينوميناتور. دونك سينون هاد ابس كتبقى خدامه، باسكو لا فالور ابسولو ديال ا الى ا بوزيتيف هي ا.
Donc donc je retourne un rationnel. L'énumérateur ديالو هو le numérateur ديال l'instance courante مقسوم على PGTD ou dénominateur مقسوم على PGTD. Donc je divise numérateur ou dénominateur على PGTD بجوج بيهم. Donc نحصل على la forme canonique. Ou la forme canonique d'un rationnel c'est un rationnel bien sûr. Donc اللي ما فهمتوهاش عاودوها شوفوا نتوما كيفاش دايره لا كونسيبسيون كيفاش بان لكم انها خصها تدار وشوفوا كيفاش تدارت هنايا وشوفوا شنو هو الفرق اللي كاين وشكون اللي كتقدم لي زافونتاج شكون اللي ما غتخدمش مزيان فوالا سينون هاد لا فيرسيون ديال هاد لا فونكسيون جو بونس هي احسن وحده ما كاينش معنا كنديرو نحسبوا لا فورم كانونيك من غير هاد الطريقه هادي دونك ابري قال لك définir la méthode toString retournant une chaîne représentant le rationnel donc toString il y a les méthodes qui sont héritées de la classe object la classe mère de toutes les classes en Java. Donc toString elle est héritée toString شنو كدير elle retourne la représentation textuelle d'un type. Donc on dit un rationnel je dois pouvoir représenter textuellement le rationnel. Pour le représenter textuellement عندكم le choix. C'est arbitraire, d'accord? Donc ما كاينش شي واحد يقول لك لا هذه احسن représentation textuelle على حساب plutôt على حساب le besoin. Donc انا j'ai choisi de représenter le rationnel على شكل جوج ديال على شكل واحد لو كوبل الكومبوزونت الاولى النيميراتور والكومبوزونت الثانيه دي dénominateur, d'accord? Donc entre parenthèses je retourne un string qui représente le rationnel. Donc remarquez là que numérateur ou dénominateur sont des entiers ou un contexte اللي هو chaîne de caractères هو كيدير هذيك الكونفرسيون اوتوماتيك ملي كيلقاك درتي اون chaîne de caractères ودرتي هاد لو بلوس راه ماشي ديال لاديسيون العاديه ديال لي تيب دو دوني عاديين ماشي اريثماتيك هادي راه البلوس ديال لا كونكاتيناسيون هاد البلوس هادي داكور دونك داكشي اللي جاي من بعد كيحولوا لون شين دو كاركتير دونك النيميراتور تحولت لشين دو كاركتير والدينوميناتور تحولت لشين دو كاركتير دونك هادي تو سترينغ تقدروا ديروا اللي بغيتو فيها بور لا ريبريزونطاسيون ابري قال لك définir la méthode equals retournant ou la testant si deux rationnels ont la même forme donc هنا سولوا راسكم equals خصها تيستي دو راسيونيل واش عندهم لا ميم فورم كانونيك دونك شحال خصها تاخذ من ارغيومون دونك لوجيكمون واحد ما عارفش مازال ما فاهم يقول لك جوج نو خصها تاخذ وحده علاش خصها تاخذ وحده باسكو on dispose toujours d'une instance de la classe rationnelle ديما عندنا هي الانستانس اللي عيطنا بها الايكوالز اللي غادي نعيطوا بها الايكوالز دونك هي الانستانس كورونت عندنا ديما اون انستانس كورونت وحنا كنديفينيو لا كلاس ديالنا خصنا نفكروا بان جو ديسبوز دون انستانس كورونت دونك عندي اون انستانس كورونت خصني ان راسيونيل واحد و جو تيست le rationnel اللي كاين في l'instance courante مع le rationnel اللي donné en argument. Donc comment je peux récupérer la référence sur l'instance courante en utilisant le mot-clé 10. Donc كندير deux rationnels Q1 و Q2 الاولاني Q1 هو contient la forme canonique ديال l'instance courante يعني 10 point forme canonique Q2 contient la forme canonique ديال Q donc Q point forme canonique إلا كان Q1 و Q2 كيتساويو يعني Q1 و Q2 عندهم le même numérateur et le même dénominateur يعني 10 ou Q تهما كيتساويو donc كنتيستي واش Q1 point numérateur كيتساوي Q2 point numérateur ou Q1 point dénominateur كيساوي Q2 point dénominateur إلا كانوا tous les deux كيتساويو حيت كاين هنا لو اي لوجيك غادي نغتورني ترو إلا كان سينون كتغتورني فولس داكوغ donc c'est simple à comprendre ما فيه شي حاجه كثيره الا ما فهمتوش جو vous invite على انكم تمشيو تعاودوا هذا تقولوا هاد ايكوالز شنو تقدر تاخذ كومبيان دارغومون كيفاش غادي نريكوبيري لا فورم كانونيك ديال لانستانس كورونت كيفاش نعيط لا ميثود اللي هي فورم كانونيك وكيفاش غادي ندير لو تيست هنايا داكوغ دونك بور لا 7e ولا 8e كيسيون الهدف منهم هو ديفينير اون ميثود كي كالكول لا سوم دو دو راسيونيل دونك الفرق ما بين الاولى والثانيه هي الاولى اون ميثود دانستانس والثانيه اون ميثود دو كلاس سي كوا la différence entre une méthode d'instance ou une méthode de classe. J'avais déjà expliqué dans les commentaires c'est la différence, donc je vais réexpliquer. Une méthode d'instance, c'est une méthode qui s'applique à une instance de la classe, qui s'applique à quelque chose lié à une instance de la classe. Par exemple, forme canonique est une méthode qui calcule la forme canonique d'un rationnel. Donc, je dois
pour pouvoir calculer la forme canonique d'un rationnel, je dois disposer d'un rationnel. Donc, il faut tout d'abord créer le rationnel, puis calculer sa forme canonique. Donc, on ne peut utiliser forme canonique sans initialiser ou sans créer une instance de la classe rationnelle. D'abord, dit une méthode d'instance. Donc, elle s'applique à une instance. Donc, il y a le numérateur ou le dénominateur pour calculer la forme canonique. Par contre, il y a des méthodes qui ne s'appliquent pas sur les instances. Les endom seulement à la classe. Donc, par exemple, بغيت انايا نغاردي واحد لا تراس ولا واحد لو نومبر في لا كلاس ديالي اللي كيحسب ليا شحال من انستانس كرييت. باغ اكزومبل نخدم في ان بروغرام كرييت 100 راسيونيل في البروغرام، خصني ديك لا فاريابل تكون فيها 100، نلقى فيها لا فالور هي 100، يكون ان اونجي. واش ديك لا فاريابل لازم تكون اون ميثود اون فاريابل دانستانس؟ نو، ما غتكونش ان شون دانستانس باردون ولا ان اتريبيو دانستانس، باسكو ما عندهاش علاقه بلي زانستانس، عندها علاقه بلا كلاس اون جينيرال. كرييت 100 انستانس من لا كلاس خص تكون فيها ان كتساوي 100. كرييت 10 خص تكون كتساوي 10. واش اون كاركتيرستيك ديال ديك اون انستانس كي اثر ليا على ديك لا فالور ديال داك لو شون؟ نو. دونك من لي زيكزامبل اللي كاينين في جافا عندنا كاينه اون ميثود مثلا سميتها مات MATH. Donc ADMAT, elle dispose de plusieurs fonctions اللي هما des fonctions ولا des méthodes de classe. علاش كيخليوك انك تستعمل مثلا تحسب السينونيم سينوس ولا كوسينوس، ولا تعرف لا فالور ديال بي ولا ديال او اللي هو لو نيبيريان هذاك ليكسبونسيال نيبيريان، تعرف لي فالور ديالهم. واش انايا بغيت نحسب الكوس ديال واحد لونغل، غنحسب الكوس ديال لونغل تو سامبلومون، ما عنديش نكري اون انستانس دون كلاس كيلكونك باش نحسب السينوس ديال لونغل. داكوغ. دونك دوك لي كاين دي كلاس اللي كيكون فيهم دي ميثود ستاتيك. داكوغ. باغ اكزومبل هنا بغيت ندير لاديسيون ديال دو راسيونيل، نقدر ندير لاديسيون دو راسيونيل نعطيهم كوم ارغومون وترجع ليا لاديسيون ديالهم بجوج. ما كاينلاش نكري اون انستانس ديال لا كلاس راسيونيل باش نابليكي ليها لاديسيون. نقدر يكون عندي ان شو واحد اخر، نكري اون انستانس ديال راسيونيل و جابليك لاديسيون على داك لو راسيونيل اللي كريت، نعطي واحد لو راسيونيل واحد اخر اون ارغومون، ويحسب لي لا سوم ديال لو راسيونيل اللي عيطت به لا فونكسيون ولا لا ميثود مع لو راسيونيل اللي دوني كوم ارغومون. دونك هنا جي لو شوا. دونك غالبا هو كيقول لك واش دو كلاس ولا دانستانس. الا كانت اون ميثود دانستانس كتكون الخدمه ديالها عاديه بحال هكا. الا كانت اون ميثود دو كلاس كتكون حتى هي الخدمه بريسك عاديه، من غير كاين واحد الشروط خصهم كيتامبوزاو، وكتكون ديكلاراسيون ستاتيك. دونك ستاتيك كتعني ان لا ميثود الي دو كلاس. دونك الا كنتو فاهمين اليو ام ال مزيان، لا كونسيبسيون اورينتي اوبجي، غتكونوا فاهمين شنو هي ميثود دو كلاس و ميثود دانستانس، شنو الفرق بيناتهم. داكوغ. دونك نهضروا على هادي بعدا عاد نشوفوا من بعد. دونك بور بوفوار كريي واحد الراسيونيل اللي هو كي ريبريزونط لا سوم ديال دو راسيونيل، il faut tester بعدا لا فاليديتي ديالهم بجوج. ما يمكنش تعطيني واحد الراسيونيل اللي فيه في الدينوميناتور زيرو ونقول لك راه لاديسيون ديالو مع واحد اخر كتعطي هاد لا فالور. نو، خصني نقول لك لا حبس، راه ما يمكنش. دونك il faut créer une méthode اللي كتيستي واش ان راسيونيل اي فاليد. دونك هادي سي une méthode d'instance حيت elle teste sur un rationnel si il est valide ou non. دونك هي اول حاجه درنا هنايا اي فاليد. elle teste واش الدينوميناتور ديفيرون دو زيرو. الا كان الدينوميناتور ديفيرون دو زيرو تقول لك راه فاليد، sinon je vous le dirai non valide. Donc, je dois m'assurer que l'instance courante est valide ou que est valide. Notez que je dispose de l'instance courante puisque la méthode est une méthode d'instance. Il a quand la méthode d'une classe, la méthode de classe, je n'ai pas droit ou là je n'ai pas accès à l'instance courante parce que une méthode de classe est une méthode qui peut être appelée sans avoir à instancier la classe. On a créé une instance de la classe pour pouvoir appliquer la méthode. Donc je ne dispose pas d'instance. Donc là, c'est une méthode d'instance, donc je dispose d'une référence vers l'instance liée à 10. Donc خاص تكون 10 est valide وشكون que est valide عاد نقدر ندوز للاسوم. هاد اسيرت هو واحد لوشي كيشوف هاد كياخد هاد ليكسبرسيون كيشوفها واش صحيحه، غوتورنات ترو كيدوزها لك، كيدوز لك هادشي اللي من بعد لما كانتش غوتورنات فولس كيحبسك كيقول لك لا ما تكملش ليا. دونك شنو هو لا سوم ديال دو راسيونيل؟ كنديرو ديك الخدمه ديال كتوحد المقام اتسيتيرا. المهم راكم عارفينها كاملين.
هي هادشي اللي كاين هنا في لو كور ديال هذا. ما فهمتوش. ديروا فوريقه ا بلس ا سور بي بلس سي سور دي، غادي تبان لكم شحال شنا هي. ومنين نحسبوا لا سوم بهاد الطريقه، نعطيو لا فورم كانونيك ديالها. اون لي ليبر دو دوني لا فورم كانونيك ولا دوني لو راسيونيل كي ريبريزونت لا سوم سون لا فورم، لا سوم سون لا فورم كانونيك. هنايا خص علينا اننا نعطيو لا فورم كانونيك. دونك سي اربيترير، سي فريمون اربيترير اللي بغيتو نتوما. لو بروف عطا لا فورم كانونيك، دونك غادي نديرو لا فورم كانونيك باش ما نخرجوش من على داكشي اللي بغا. غير فهادشي بيان سور كاين دي فوا خصنا نخرجو على داكشي اللي بغا لو بروف. دونك هنا ندوزو لا ميثود اللي هي كدير نفس الخدمه، غير هي اون ميثود دو كلاس. دونك علاش عطينا دو زارغومون هنا؟ باسكو لا ميثود دو كلاس ما كتابليكاش على اون انستانس. دونك ما عنديش لانستانس كورونت، كتابليكا على لا كلاس اون جينيرال. دونك pour pouvoir calculer la somme خصني نعطي جوج ديال لي راسيونيل. هنا سي اون ميثود دانستانس elle s'applique sur une instance. دونك عندي اون انستانس كورونت كنعطي غير ان راسيونيل باش نقدر نحسب لا somme ديال الانستانس كورونت مع الراسيونيل. داكوغ. دونك كون عيط لهاد اديسيون هادي كندير Q1 بوان اديسيون Q2. نقدر نعاود نفس الخدمه. دونك assert Q1 بوان اي فاليد اي Q2 بوان اي فاليد و ريتيرن واحد دو لين عاوتاني بحال هادو. سينو نقدر هذاك الشيء اللي غنديرو انا غادي ديرو هاد لا فونكسيون هادي اللي هي اون كدير نفس الخدمه، غير هي دو دانستانس. بويسكو دانستانس دونك خصني نعيط لها اون utilisant اون انستانس. الانستانس هي Q1 اللي غادي يعطيني هو كوم بروميير ارغومون دو لا فونكسيون. داكوغ. دونك سي تو. سمحوا لي نسيت شنو هما لي ريغل. لي ريغل كاينه وحده، الا ديكلاريتي اون ميثود ستاتيك ما يمكنلكش تستعمل في القلب ديالها اون ميثود اللي هي ماشي ستاتيك ولا العكس. دونك سي العكس. ما يمكنلكش تستعمل في القلب ديال اون ميثود نون ستاتيك شي حاجه اللي هي ستاتيك. داكوغ. دونك هذا لو مين. المين هنا pour tester le main. Donc bien sûr pour tester. Donc il faut avoir l'habitude de tester et code que je crée des rationnels. Là j'ai pris des nombres négatifs parce que j'ai géré avec le cas des nombres négatifs. Sinon on prend des nombres qui sont positifs. Quand afficher Q1, quand afficher Q2, quand dire Q1 plus Q2 en utilisant la méthode liée statique. Donc parce qu'on a là j'utilise le nom de la classe et non le nom d'une variable de la classe ou d'une instance de la classe rationnelle. Donc on dit rationnel point addition Q1 Q2 point to string ولا نقدر نحيد point to string. ومن هنا كندير Q1 point addition Q2. الفرق هو انني هنا pour appeler addition كنستعمل le nom de la classe كنعطي deux rationnels. باين علاش. j'espère que فهمتوا علاش. دونك هنا كنستعمل Q1 point addition كنعطي ان سول argument. هنا l'argument الاول هو هذا اللي كيتريكوبيرا ب 10. الارغومون الثاني هو هذا. هنا ملي كنعيط براسيونيل ما كاينش لو بروميير ارغومون، دونك خصني نعطيه كوم بارامتر حتى هو. دونك صافي. فوالا هذه هي لا سوم ديال Q1 و Q2. خصهم يعطوني لي ميم فالور بيان سور. Q1 هذا هو لافيشاج ديالو، Q2 هو لافيشاج ديالو. Donc j'espère que vous avez bien saisi le TD هذا. Il est vraiment simple. Je vous invite à le reprendre une ou la plusieurs fois. تتفهموا مزيان pour partir sur de bonnes bases باش نقدروا نكملوا la suite. Donc on se retrouve pour la deuxième vidéo qui contient la correction de le TP2 et adresse et un carnet d'adresse, le carnet de personnes. Je vous invite à lire l'énoncé, essayer de faire le TP, à relire la partie du cours اللي كتقيس هذا le TP اللي هي héritage et non je pense ما فيش l'héritage اللي هي classe et objet. On se retrouve pour la prochaine vidéo. À tout.